چانڊڪا ميڊيڪل ڪاليج اڄ ٽاپڪ اٿو. مسئلو اهو آهي هتي جيڪي پريڪٽس ڊاڪٽر ايندا ٿي نه پريڪٽس ڪرڻ ڄڻو اسان ڪو هڪڙي معنيٰ بگڙيل مشين آهيون نٽ پانا کڻي ۽ هيڏو هوڏو گهسڙيندئي ڳوهيء ۾ گهگڙيندئي بابا اهي پانا ۽ الائي ڇا انهن کي وري عجيب مچلائپ هوندي ٿي اڃا فرسٽ ايئر ۾ گهرن ئي نه جيئن مان مان ته چوان ٿو فرسٽ ايئر ته مان ٿو چوان جيئن ئي معنيٰ هن کي پيء چوندو نه بابا تنهنجي لاء هاڻي بس سڀاڻي بس تون ڪاليج وڃجانء اتي ئي فيس بڪ جو نالو چينج آفاق احمد هٽائي ڊاڪٽر آفاق اچي ويندئي معنيٰ هڪڙا ڊاڪٽر بڻڻ جي ڪوشش تون اڃا ڀيڻ جا چڏ نه ويو آن نه آيو آن نه ڪجهه ڪيو ٿي اڳ ۾ ئي تون ڊاڪٽر ٻه ٽي اهي ٽول پانا وٺي وري اهي وٺندئي ڪن چي ميري ڪو ڪجهه ضروري سامان کرنا هي چلو ميري ساٿ وري مون جهڙي هڪڙي اڻ پڙهي ماڻهوء کي وٺي ويندئي ته جيئن اسان پنهنجي شو آف ڪري ڏيکاريون اڳلي کي ته واقعي يار هي معنيٰ ڪو هن جي لئه ٿي وئي آهي ڀيڻ چود جي سفيد ڪوٽ جي نه پر تون معنيٰ ڊاڪٽر ٿئين ته معنيٰ تون ڇا ڪيو؟ معنيٰ ڇا آهين تون؟ تون معنيٰ مقصد ڇا يار ڪهڙو توکي ڪو وڏي ڪا سيٽ ملي وئي هڪڙي پاليٽيشن تون ٿي وئين نه ڪرائيندس توکان علاج مان هل ٻي ڳالهه ڪر تون بيمار آهين هڪڙو معنيٰ فيل ڊاڪٽر آهين تون ناڪام هڪڙو با وڏي ڪتابن سان ناهين تون ڊاڪٽر. اٺ سو روپيا فيس وٺ وري اهي ئي معنيٰ جڏهن اسان کي تون وٺي ٿو هلين سامان وٺي وڃڻ لاء اتي ئي چوندئي چئي اچ سامان هل اسان سان وٺڻ گڏ پوء اتي جڏهن نوان نوان ڀرتي ٿيندا ٿي نه پوء اهي معنيٰ هڪڙا دوستي وڌائڻ جي ڪوشش ڪندا ٿي هر ڪنهن سان ته جيئن سڀاڻي گراهڪي پڪي ڪيون اسان پرائيويٽ ڪلينڪون به ته کولڻيون آهن نه اسان کي ڪاڏي ڌوڙ پايون وڃي پوء متان سرڪاري نه ٿي سگهون ته پرائيويٽ ڪام ڪا مطلب چڪر هي نه ويد جي سمجهي نه بابو اهي ويد ٿيندا ٿي تڪڙ ۾ هڪڙا پوء اهي ويد ٿيڻ جو هنن کي وڏو شوق هوندو آهي اهي چوندا آهن بابا ڪنهن ڄٽ دوست کي پاڻ سان وٺي وڃون سامان وٺي وڃون ناهي ڇو ته ڄٽ کي خبر پوندي ته مان ڊاڪٽر آهيان ته ڄٽ ڦهلائيندو ڳالهه کي اهي معنيٰ هڪڙي معنيٰ ڪرمراهٽ هنن جي دل ۾ هلندي ٿي ڊاڪٽرن جي وري جي اهو قدرتي هڪڙو ڊاڪٽر ٿي ٿو وڃي نه سڀاڻي ان ڄٽ دوست کي وساري ڇڏيندئي اهو ٻڌائي ڇڏيائين اها هڪڙي معنيٰ هيومن نيچر بيبي ڊاڪٽر صاحب it's human nature انساني فطرت هي يه کلا پيسا اور کلي عورت اڇي اڇو کا دماغ خراب ڪر ديتي هي اور آپ کو تو بني بنائي شهرت ايسي هي مل گئي پوء ڳالهه اها ٿي ڪجي انهن ۾ معنيٰ اها هڪڙي ڪني عادت هوندي ٿي پوء ان ڄٽ دوست کي وساري ڇڏيندا آهن پوء جيئن ئي اهو ڄٽ دوست ڪو اگر ڪو ايمرجنسي لاء يار هي اچ ته هي ٻه منٽ منهنجي علاج ته ڪر اهو I am some busy so talk you later ڀيڻي کي جهان توسان تڪليف ڪهڙي آ، وٺي گڏ هلين، اسڪوٽر جو تيل سڙايائين مانجو 200 رپيا ليٽر تيل آ، هوڏي شهباز تنگ ڪيو آ، هيڏانهن هيبي علاج به نه ڪري ته ماڻهو وڃي ته وڃي ڪاڏي؟ ۽ چانڊڪا ۾ اهي توکي اڪثر جام ملندئي. ڪراڙي منهنجي هڪڙي ايڊمٽ ٿيل هئي، ان کي هڪڙي همراهه دوا ڏئي ويو ته بابا تون چپ چاپ اها پيء، اتي پئي هج، معنيٰ تون معنيٰ اسپتال ۾ تون زنده رهندينء، ٻاهر نڪرندينء مري ويندينء. اهو هڪڙو عجيب قانون ٿي ڊاڪٽر جو معنيٰ تون هتي آن ته زنده آهين ٻاهر نڪرندين ته مري ويندين تون ڀلا اهو آهين هارر فلم وارو ڳالهائڻ وارا جيڪي اهي هارر فلم ۾ چوندا آهن هن دائري ۾ اندر هجو باهر نڪلوگي ته وڍ دينگي تون اهو ته ناهي نه ڊاڪٽر آهين يا تون هارر فلم وارو اسٽوري ٽيلر آهين هڪڙو پوء ڳالهه اها ٿي ڪجي اها پوڙهي اتي سمهي پئي سڪون سان آئي ئي الائي ڪهڙي ڊاڪٽر الائي ڇا نالو هوس مونکي ياد نٿو اچي گهڻو ڪري هڪڙو ڪو اهو پراڻي ٽيم جو ڪو ڪمينو نالو هوندس ڪو اولڊ ايج نالا به ته هوندا آهن نه افشان وفشان شفشان اهي سڀ معنيٰ هوندا آهن پوء معنيٰ هوندي ڪا افشان خير ڊاڪٽرياڻي آئي سائين ڪراڙيء کي چيائين چي ڪراڙي سمهي پئي آهين تون هتي هي وٺ سوئي مان توکي هيء هڻان سڪون سان ستي پئي آ هرو ڀرو ان کي معنيٰ ڌٻ سوئي کانچ واري ڇا جي لاء تم ڪو تڪليف ڪيا the رهي هي ميري بڙهيا جو خامخواه ان کي دٻيون ويٺي آن خالا کي خالا جا اهڙا ڏند هئي هڪ ته نقلي غريب جا گلاس ۾ پيا سوئي جو لڳندو ٿي مٿي ائين پوپلي وانگي وات کلي ويو قسم سان اڙي سمهيو پيو آ ڪو مريض يار تون ان کي هروڀرو تنگ ڪرين ايڪسٽرا پڙهيل لکيل ڊاڪٽر به مان کي اصل ئي نه وڻندا ٿي خدا جو قسم آ مان وڌيڪ توهان کي چوان نٿو ابيوزنگ مان ڊاڪٽرن تي گهڻو ڪري نٿو سگهان انهن ۾ وري هڪڙي وڏي کجلي ٿيندي ٿي هر جاء تي معنيٰ شو آف ڪرڻ جي شادي پارٽيء ۾ ويندئي نه پوء کيسي ۾ اهو معنيٰ پيو هوندو ني اهو ڇا هوندو آ هيڊ فون وانگي ائين ڪن ۾ ٻڌ وري ڇاتيء تي رکي ساهه کڻندي نه ته هنن جي ڪنن ۾ ٻڌڻ ۾ ايندو ئي منهنجي دل تي رکيو هي ڊاڪٽر گاريون مليو ٿي ڪنن مان رت به اچي ويندي يار تنهنجي دل ۾ ته گاريون ٿو ڏي ڀائي ٻيو باقي ڇا ڪندو مانء 2000 فيس ٿو وٺي ته باقي پيار جا لفظ ته نه ملندئي نه چوتيو وا سمجهئي چوتيو پوء ڳالهه اها ٿي ڪجي ته اهو معنيٰ هوندي ٿي پارٽين ۾ وڃڻي ته اهو معنيٰ شو آف ڪندئي وائيف سان گڏ هيئن بيهه سائيڊ ۾ پوء اڳلي کي معنيٰ پاڻ سري نه ويندئي مانيء جي طرف بک ڪتي واري هوندي آهي ڊاڪٽر به انسان ئي آهي پر اسٽيٽس ڪهان جائي يار اسٽيٽس ڀيڻ کي جهيز اسٽيٽس ڪاڏي وڃي پوء سري نه ويندئي دٻلن جي ڀرسان ٽوٽل اسان جهڙا ڄٽ جيڪي آهن نه اهي مانيون ليپيون هيئن ڀاڪرن ۾ کنيون هليا وڃن پوء ڪجهه بچيو ته کائينداسين نه ته پارٽي آنر ته اسان جو دوست آهي نه ڀيڻ جو چڏ ان کي چونداسين سر ايڪ منٽ پوء ان کي گهرائينداسين So I not eating food there so please give me here اها هوندي ٿي عادت معنيٰ هڪڙي اسٽينڊري شو آف ڪرڻ جي ۽ وائيف به ماشاء الله ڊاڪٽر آهي منهنجي مان به ڊاڪٽر آهيان. اولاد به ڊاڪٽر آ. ايڏا ڊاڪٽر گڏ ڪري ڇا ڪندي ڀلا ايڏا مريض ناهن جيڏا توهان ڊاڪٽر ٿيا آهيو. 800 روپئي کان فيس ته ڊاڪٽر گهٽ وٺندو ئي ڪونه. نه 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 اسان جي به ڪا عزت آ. اسان هيڏي ساري رشوت ڏئي ستر ستر لک تي سيٽون وٺيون آهن بابي اسان جي بابي ڪيوٽ پاپي پوء ان ڪيوٽ پاپي جو اسان کي اهي سيٽ وٺي ڏني آ ته اسان ان کي ڪمائي به ته کارايون نه ڪمائو پٽ.